यूट्यूब चैनल किताबों की दुनिया में तमाम सुनने वालों को एक बार फिर खुश आमदीद। खुश आमदीद। हम बहुत शुक्रगुजार हैं कि आपने हमारे इस फिक्री सफ़र में एक बार फिर शामिल होने के लिए वक्त निकाला। जी बिल्कुल। तो हम हज़रत मौलाना जलालुद्दीन रूमी रहमतुल्लाह अलैह की मसनवी के सिलसिले को आगे बढ़ाते हैं। जी। और हमेशा की तरह शुरू करने से पहले ये वाज़े करना बहुत ज़रूरी है कि ये मवाद सिर्फ तालीमी मकासद के लिए है। हाँ, ये कोई लफ्ज़ बलफ्ज़ तशरीह नहीं है। बिल्कुल, बल्कि ये हज़रत मौलाना रूमी रहमतुल्लाह अलैह की हिकमत को सादा उर्दू में समझने और समझाने की एक कोशिश है। मकसद सिर्फ ये है कि ये गहरी बातें ज़्यादा से ज़्यादा लोगों तक पहुँच सकें। जी, तो हमने मसनवी मौला रूम पर जो सीरीज़ शुरू की है, ये उसका 7वां हिस्सा है। आज का सफ़र बहुत ही दिलचस्प होने वाला है। बहुत ज़्यादा। हम एक तोते की कहानी से आज़ादी का राज जानेंगे, फिर देखेंगे कि अल्लाह के नेक बंदों की हिफाजत कैसे होती है, और आखिर में इश्क़ हकीकी की उस कैफियत को समझेंगे जहाँ शिकायत भी मोहब्बत का इजहार बन जाती है। क्या बात है। तो आइए इस गुफ्तगू का आगाज़ करते हैं एक ताजिर और उसके कैद तोते की कहानी से। जी। एक ताजिर था जिसने एक बहुत ही खूबसूरत बोलने वाले तोते को एक पिंजरे में कैद कर रखा था। और पिंजरा भी कोई ऐसा वैसा नहीं, सोने का था। लेकिन कैद तो फिर कैद है। बिल्कुल, पिंजरा चाहे सोने का हो या लोहे का। तो हुआ यूं कि ताजिर को हिंदुस्तान का सफर करना पड़ा। जाने से पहले उसने सबसे पूछा कि उनके लिए क्या तोहफा लाए। आखिर में वो मजाक में तोते के पास गया और पूछा, मियाँ मिट्ठू, तुम्हारे लिए क्या लाऊं? और ये भी कहा कि वहाँ तुम्हारे रिश्तेदार भी होंगे, कोई पैगाम है तो बता दो। जी। उसने शायद सोचा होगा कि तोता किसी फल की फरमाइश करेगा, लेकिन तोते का जवाब बहुत सादा था। उसने कहा कि बस मेरे भाई बंदों को मेरा सलाम कहना और कहना कि मैं यहाँ एक पिंजरे में कैद हूँ। बस इतना ही। ताजिर जब हिंदुस्तान पहुंचा तो उसने वहाँ आजाद तोतों का एक घोल देखा और उसे अपना वादा याद आ गया। हाँ, वो रुका और उसने अपने तोते का पैगाम उन तक पहुंचाया। लेकिन जैसे ही उसने ये कहा, एक बहुत अजीब वाकया पेश आया। उनमें से एक तोता अचानक तड़पा, कांपा और बेजान होकर जमीन पर गिर पड़ा। ताजिर तो ये देखकर सकते में आ गया। उसे इतना अफसोस हुआ कि मेरे एक पैगाम ने एक परिंदे की जान ले ली। दिल पर एक बोझ सा आ गया। वो खुद को कोसता रहा कि काश मैं ये पैगाम ना देता। सही। खैर, जब वो सफर से वापस आया, सबको तोहफे दिए, तो तोते ने पूछा, मेरा पैगाम पहुंचाया? मेरे लिए क्या लाए? ताजिर ने बड़े अफसोस से कहा, हाँ पैगाम तो पहुंचाया था, लेकिन वो एक बुरी खबर का सबब बन गया। उसने बताया कि तुम्हारा पैगाम सुनते ही तुम्हारा एक अजीज तोता तड़प कर मर गया। और बस ये सुनना था कि कहानी में वो मोड़ आया जिसने सब कुछ बदल दिया। जी, जैसे ही पिंजरे वाले तोते ने ये सुना, वो भी बिल्कुल उसी तरह अपने पिंजरे में तड़पा और बेहिस्सो हरकत हो गया। ताजिर ने सोचा कि ये खबर के सदमे से मर गया है। पहले एक मेरी वजह से मरा, अब ये दूसरा। उसे बहुत दुख हुआ। उसने अफसोस करते हुए पिंजरे का दरवाजा खोला और मुर्दा तोते को बाहर फेंक दिया। मगर जैसे ही वो जमीन पर गिरा, वो फौरन जिंदा होकर उड़ गया और करीब की दीवार पर जा बैठा। ताजिर तो हैरान रह गया। उसने पूछा, ये क्या है? तो तोते ने जवाब दिया कि मेरे इस भाई ने मुझे जुबान से नहीं, अमल से आजादी का पैगाम भेजा था। क्या पैगाम था वो? उसने सिखाया कि तुम्हारी ये मीठी बातें और खूबसूरती ही तुम्हारी कैद का सबब है। अगर आजाद होना चाहते हो तो खुद को मुर्दा बना लो। सुभान अल्लाह, यानी मरने से पहले मर जाओ। लेकिन ये मरने का क्या मतलब है? ये सुनने में तो बहुत शदीद लगता है। क्या मतलब जिंदगी छोड़ दें? नहीं, ये बहुत अहम सवाल है। इसका मतलब हरगिज ये नहीं कि इंसान जिम्मेदारियां छोड़ दे। ये मौत जिस्मानी नहीं, रूहानी है। अच्छा? ये अना की मौत है। हमारी मैं, हमारी ख्वाहिशात, हमारा तकब्बुर, यही तो असल पिंजरा है। यानी जब तक हम अपनी ख्वाहिशात के गुलाम हैं, हम कैदी हैं। बिल्कुल। जब आप इन ख्वाहिशात को अपने अंदर मार देते हैं, जब आपकी मर्जी अल्लाह की मर्जी में गुम हो जाती है, तब रूह आजाद होती है। वाह, तो ये मौत दरअसल एक नई जिंदगी का आगाज है। जी, हकीकी जिंदगी का। अच्छा, तो अब मैं समझी। मेरा अपना नफ्स ही मेरा सबसे बड़ा पिंजरा है। ये जो कैफियत है खुद को मुर्दा कर देने की, क्या इसी वजह से औलिया अल्लाह को वो मकाम हासिल होता है कि दुनिया उन्हें नुकसान नहीं पहुंचा सकती? आपने बिल्कुल सही जोड़ा।
یہ اسی کیفیت کا اگلا درجہ ہے۔ جب کوئی اپنی انا کو فنا کر دیتا ہے تو وہ اللہ کی حفاظت میں آ جاتا ہے۔ اس کا وجود پھر اس کا اپنا نہیں رہتا، وہ اللہ کی صفت کا مظہر بن جاتا ہے۔ اسی لیے مثنوی میں وہ مثال دی گئی ہے کہ تمہارے اندر بھی ایک نمرود ہے، یعنی تمہارا نفس۔ جی، اس کی آگ میں مت داخل ہونا، اور اگر داخل ہونا ہی پڑے تو پہلے خود کو حضرت ابراہیم علیہ السلام جیسا بنا لو۔ بہت گہری بات ہے۔ مطلب یہ ہے کہ بڑی روحانی آزمائشوں کا سامنا کرنے سے پہلے اپنا تعلق اللہ سے اتنا مضبوط کر لو کہ کوئی آزمائش تمہیں جلا نہ سکے، جیسے حضرت ابراہیم علیہ السلام کو آگ نے نقصان نہیں پہنچایا تھا۔ کیوں نہیں پہنچایا؟ کیونکہ وہ مکمل طور پر اللہ کے سپرد تھے، ان کی اپنی کوئی خواہش باقی نہیں رہی تھی، وہ فنا کے مقام پر تھے۔ صحیح۔ اچھا، کلام میں ایک جگہ ولی اور گناہگار کا موازنہ بھی کیا گیا ہے جو اسی نقطے کو مزید واضح کرتا ہے۔ ہاں، وہ جو کہا گیا ہے کہ ولی مٹی کو ہاتھ لگائے تو سونا بن جاتی ہے، جی، اور گناہگار سونے کو ہاتھ لگائے تو وہ خاک ہو جاتا ہے۔ یہ سننے میں تو کسی کہانی جیسا لگتا ہے۔ دیکھیے، یہ ایک تمثیل ہے، اس کا اصل مطلب نیت کا ہے۔ ولی کا ہر کام اللہ کی رضا کے لیے ہوتا ہے، اس کی نیت خالص ہوتی ہے۔ اچھا، تو جب وہ کسی کام میں ہاتھ ڈالتا ہے اس میں اللہ کی برکت شامل ہو جاتی ہے، ایک بے قیمت چیز بھی قیمتی بن جاتی ہے۔ اور گناہگار کا ہر کام نفسانی خواہش کے لیے ہوتا ہے، اس لیے بہترین نعمت بھی اس کے ہاتھ آ کر وبال جان بن جاتی ہے۔ یعنی فرق نیت اور اللہ سے تعلق کا ہے۔ بالکل، اور جب تعلق اتنا گہرا ہو جائے تو پھر اس رشتے کے آداب بھی بدل جاتے ہیں۔ آداب بدل جاتے ہیں؟ جی، اسی کو حضرت مولانا رومی رحمت اللہ علیہ نے اللہ کی غیرت سے تعبیر کیا ہے۔ یہ غیرت کا لفظ تھوڑا ہمارے ذہن میں اس سے حسد یا غصے کا تصور آتا ہے۔ آپ نے بہت اچھا سوال اٹھایا۔ یہ ہماری دنیاوی غیرت جیسا تصور بالکل نہیں ہے، اسے آپ روحانی تقاضا کہہ سکتی ہیں۔ روحانی تقاضا؟ جی، مطلب جب اللہ کسی بندے کو معرفت کی بلندیاں دکھاتا ہے، اسے اپنا خاص قرب عطا کرتا ہے، تو پھر اللہ اس سے اسی سطح کی توجہ چاہتا ہے۔ اچھا، جیسے بادشاہ کے دربار میں پہنچ کر آپ باہر والوں کی طرح سلوک نہیں کر سکتے۔ بالکل وہی مثال دی ہے انہوں نے کہ اگر بادشاہ ہاتھ چومنے کی اجازت دے تو صرف پاؤں چومنا گستاخی ہے۔ یعنی جب اللہ آپ کو اوپر اٹھاتا ہے تو وہ چاہتا ہے کہ آپ نیچے نہ دیکھیں۔ جی، یہ اس نعمت کی ناقدری ہے۔ اچھا، اسی تصور سے عاشق کی فریاد بھی جڑی ہوئی ہے۔ کلام میں آتا ہے کہ عاشق کہتا ہے کہ میں اپنے غم اور درد پر عاشق ہوں۔ یہ بات تو بہت عجیب ہے۔ یہ عشق کی منطق ہے، عقل کی نہیں۔ عاشق یہ کہہ رہا ہے کہ یہ درد، یہ آزمائش چونکہ میرے محبوب کی طرف سے آئی ہے، اس لیے یہ خود محبوب کی طرح عزیز ہے۔ واہ! یہ اس بات کی نشانی ہے کہ محبوب مجھے یاد رکھتا ہے۔ وہ کہتا ہے کہ میری آنکھوں سے بہنے والے آنسو آنسو نہیں، موتی ہیں، کیونکہ ان کا تعلق میرے محبوب سے ہے۔ تو یہ شکایت بظاہر شکایت ہے، لیکن اصل میں عشق کا گہرا ترین اظہار ہے۔ جی، اور یہاں فنا کا تصور بھی آتا ہے۔ شاعر کہتا ہے، جہاں ہمارا محبوب ہے وہاں ہم اور میں کہاں؟ یعنی میں اور تو کی تفریق ہی ختم ہو گئی۔ یہی تو تصوف کی روح ہے، فنا فی اللہ۔ جب عاشق کو یہ ادراک ہو جاتا ہے کہ میرا وجود تو میرے محبوب کا ہی ایک عکس ہے، تو پھر گلہ کیسا؟ تب عاشق اور معشوق کی مرضی ایک ہو جاتی ہے۔ جی، پھر وہ خوشی اور غم دونوں حالتوں سے بلند ہو جاتا ہے۔ اس کی تازگی کا انحصار بہار یا خزاں پر نہیں رہتا، کیونکہ اس کا تعلق براہ راست اپنے محبوب سے جڑ جاتا ہے۔ بالکل، اس کی خوشی کا سرچشمہ اللہ ہے جو ہمیشہ رہنے والا ہے، اس لیے اس کی بہار دائمی ہے۔ سبحان اللہ! ایک طوطے کی چالاکی سے لے کر عشق حقیقی کے گہرے رازوں تک یہ واقعی ایک حیرت انگیز فکری سفر تھا۔ اور آپ دیکھیں، ہر کہانی، ہر مثال ہمیں ایک ہی مرکز کی طرف لا رہی ہے، اپنی ذات کی نفی اور اللہ کی ذات کا اثبات۔ جی، آخر میں جو اشعار ہیں وہ تو کمال ہیں، جہاں شاعر کہتا ہے کہ شراب مجھ سے مست ہے نہ کہ میں اس سے، یہ دنیا مجھ سے وجود میں آئی ہے نہ کہ میں اس سے۔ یہ کون سی کیفیت ہے؟ یہ وحدت الوجود کی انتہا ہے۔ یہ دعویٰ تکبر کا نہیں، فنا کا ہے۔ اچھا، یہاں پہنچ کر عارف کو یہ احساس ہوتا ہے کہ اس کا اپنا کوئی وجود ہے ہی نہیں، وہ ایک لہر کی طرح ہے اور اللہ سمندر کی طرح۔ لہر کا وجود تو سمندر سے ہی ہے۔ تو اس کیفیت میں اسے کائنات کی ہر شے میں اپنا ہی جلوہ نظر آتا ہے؟ جی، کیونکہ اسے ہر شے میں حق کا جلوہ نظر آتا ہے، اور وہ خود کو حق سے جدا نہیں سمجھتا،
واہ، یہ گفتگو تو بہت گہرے سوالات چھوڑ گئی ہے۔ بالکل، اور شاید سب سے اہم سوال یہ ہے کہ ہماری زندگی میں وہ کون سے پنجرے ہیں جن میں ہم انجانے میں قید ہیں۔ ہماری عادتیں، ہماری سوچ، ہماری اپنی انا، اور ان سے آزاد ہونے کے لیے ہمیں اپنی کن خواہشات کے لیے مرنا ہوگا؟ ایک بہت گہرا سوال جس کا جواب ہم سب کو اپنے اندر تلاش کرنا ہے۔ جی، تو یہ اس سیریز کا 7واں حصہ تھا۔ اگلا حصہ بہت جلد اپلوڈ ہوگا انشاءاللہ۔ انشاءاللہ۔ اور اگر آپ نے پچھلے حصے نہیں دیکھے ہیں تو وہ ہمارے چینل کتابوں کی دنیا پر موجود ہے، آپ انہیں ضرور دیکھیے گا۔ شکریہ۔ ہمیں امید ہے کہ آج کی گفتگو آپ کے لیے فائدہ مند ثابت ہوئی ہوگی۔ اگر آپ کو ہماری یہ کاوش پسند آئی تو مہربانی فرما کر ویڈیو کو لائک اور شیئر ضرور کیجیے، اور ہمارے چینل کو سبسکرائب کر کے ہماری حوصلہ افزائی کیجیے۔ آپ کی توجہ کا بہت شکریہ۔